لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. السلام عليڪم ويورز آئون توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي سيٺ حسين ميمڻ ۽ سيٺ نه پر سيٺ جو خاص ماڻهو آهي حسين جت جنهن جي ميلي جي ملاکڙي جي اڳواڻي آهي اسان سان گڏ پيارو دوست اسان جو آيو آهي نور احمد ڀائل ۽ اسان هينئر موجود آهيون حضرت حاجي خير شاهه رحمت الله عليه جي ميلي ۾ اڄ چوٿون ملاکڙو آهي ميلي جو آخري ملاکڙو فائنل جيئن ته اسان سيٺ جو جيڪو به ميلو ڪندا آهيون اسان سيٺ سان گڏ ڪلپ ٺاهيندا آهيون ۽ اڄ چوٿون ملاکڙو توهان کي ڏيکارينداسين تمام بهترين هتي ملهه آهن ۽ هتي سائين سڪندر شاهه جي اڳواڻي ۾ ٿيندو آهي ۽ هاڻ اسان هلنداسين ملاکڙي طرف اسان هينئر مٺائي جي دڪان ۾ موجود آهيون هي توهان کي به ديدار اسان ڪرائي رهيا آهيون ۽ ڪجهه ئي دير ۾ هلنداسين ملاکڙي طرف. ڀلي اوهان جي موڪل سائين اياز شاهه چئي ٿو ته ڪيڪ اسان جي بيڪري جا آهن توهان وٺي کائو واهه واهه پهلوان اهو آهي لنڊ ادا اهو استاد متارو فيصلو ڪندو استاد متارو. آهي سورو اڄ سندرو ئي ڪونه ٿو ڪري. پهلوان شبير کيرو ۽ خاصخيلي ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو پهلوان خاصخيلي پهلوان شبير کيرو اڄ آهن سونا سائين ۽ مل جا وڏا شوقين محترم نواب سائين قائم علي شاهه لڳي تاڙي لڳي تاڙي اڄ جا سائين قائم علي شاهه. ۽ پهلوان لالا رحيم پهتو آهي ڪو پهلوان پهرين جوڙ جو سندرو ڪري لالا رحيم سان پهلوان کيرو لنڊ پهلوان واحد کيرو. سخت مقابلو آهي. شبير پراڻو ادا. اسان جا محسن هن ملاکڙي جا اڳواڻ سجاده نشين قابل احترام مان وارا سائين پير سڪندر شاهه صاحب موجود آهن پوري سنگت سان گڏ تشريف فرما آهن مقابلو جاري آهي اڄ آخري ملاکڙو آهي الوداعي پهلوان خاصخيلي پهلوان کيرو هي ننڍو جوڙ آهي. ٻئي ڀلا ملهل، هڪڙو متاري شيدي جو شاگرد آهي غلام نبي جو، ٻيو پهلوان شبير کيرو آهي، واحد کيري جو ننڍو ڀاء آهي، سخت مقابلو آهي. خير محمد جمالي ۽ مبارڪ پٺاڻ، کيرو ۽ خاصخيلي. کيرو ۽ خاصخيلي. واه واه انگوري سلوار سان اهو پهلوان خاصخيلي آهي خاڪي سلوار سان کيرو آهي شبير جنهن کي ڇڪي پيو پهلوان مشير چاچڙ هي آهي پهلوان جبار لغاري سالو شيدي هوڏا کيرو ۽ پهلوان خاصخيلي ٻيا ويهي رهو ٻه جوڙ هن ميدان ۾ ٻيا ويهي رهو هيڏا سائين انور شاهه سائين انور شاهه فيصل شيدي پهلوان سخت مقابلو آهي انعام جو سدا ملاح کي پهلوان لغاري پهلوان سالو شيدي. حبيب الله ڇڪي پيو سائين کي. سخت مقابلو آهي پهلوان سالو شيدي پهلوان سائين اياز شاهه حبيب الله ٻارڻ سندرو ٺاهين سخت مقابلو آهي. واه واه ڪم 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 واه واه پهلوان سالو اهو آهي صالح شيدي اهو آهي صالح شيدي. پنهنجا نالا لکيل محمد هاشم جوکيو پهلوان سخت مقابلو آهي رشيدي آهي ٻيو پهلوان ان جو حريف آهي نوڙيو آهي ٿر جو نوڙيو ٻيو پهلوان شيدي متر جو پٽ آخري سخت مقابلو قابو ٻيا ويهي رهو ويهي رهو ادا هل هي وڙهندا وڙهندا ڪراچي ويا وڃن اڳيان هيڏانهن پوئتي ٿيو پوئتي ٿيو عنايت ويهار ويهو ٿورو هيٺ ويهو پهلوان ڪيترا مل بيٺا آهن آخري ملاکو آهي ماڻهو مل ڏسن وري 12 مهينا ياد هجي مل واه واه شيدي ماريا شيدي. واه واه ادا ٻيا ويهي رهو جيڪي واندا گهمو پيا ويهي رهو ادا جانو ويهي رهو. پهلوان سخت مقابلو آهي. ڀلا ملين ۽ واه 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 پهلوان کيرا واه خانداني آهي کيرو واه واه هي ڀاء. هڪڙي پاسي ويهي ڳالهايو. پهلوان سائين انور شاهه سائين انور شاهه ۽ فيصل شيدي. هيڏا پهلوان فيصل شيدي ۽ سيد انور شاهه. ٿورو مل پهلوان ويو پوڙها پوڙهي ڪيسا ڪم سجاد لغاري لنڊي ٿورو ويو پٽ ٽوي بابا ٻه منٽ ويو مل ٿورو مل ٿي ويو ٿورو مل پهلوان مهرباني ڪري سائين انور شاهه مل ڪر. سيد انور شاهه انور شاهه لنڊو شيدي ٿل سيد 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 او مرشدي سيد هيرا سائين بابا پير سيد اشرف شاهه بادشاهه ملاخي موجود آ اسين سيد اشرف سيد هي. ۽ واجد واجد جتي به هجي ۽ قربان هجي جتي به ان کي جيڪو سو هيڏانهن مائي ڳولڻ آئي آهي ان اهو جيڪو سو هيڏانهن اتي پڄن ڦٽي تي ڦٽي تي اچن مهرباني ڪري. وري ٻارهين مهيني جيڪي جيئرا ها وڃ وڏيرن کان نه ته لائوڊ وارن جو اوهان جو انعام اٿي. ها يار سائين کي ٻانهن ۾ ڌڪ لڳي ويو آ. جاني شيدي ۽ پنجابي. يا الله توکي توکي پار ڪو يا منهنجا مالڪ او شيدي منهنجو ڦري پيو ڦري. شيدي ڦري پيو ڦري شيدي ڦري پيو ابا بي. الله او پنجابي. وسيم وسيم ۽ نصرالله نصرالله ۽ وسيم ڀلو مقابلو. نصرالله ۽ وسيم انا سرن جا سڀ وڏيرا پنج 500 روپيا انا سرن لاء موڪلين جيڪي به آيا لاء ڊرائيورن لاء پنج 500 سڀ موڪلين آئون انهن کي اپيل ٿو ڪريان ته لاء ڊرائيورن جو انعام حق آهي اوهان تي الله اوهان کي گنج ڏيندو اهي الله جي آسري اوهان جي آسري آهن ملن کي ٻانهين ۾ ڏهه ڏهه ملن ته اوهان وڏيرن کي ئي لاء ڊرائيورن جو قدر ڪرڻو آهي. ۽ رئيس سڪندر لاشاري ضلع ڪائونسلر ضلع ڪائونسل ٺٽو وسيم ملا ماري تاڙي لڳي رئيس مطابق صوباڻي با منير صوباڻي. ربا ڪلاڪ بغير تيل جي ڪلر واري ٻني کيڙيندو آ ڪلر واري. انا سر جو عنايت الله خاصخيلي کي سڀ ڄڻا پنج 500 ڏيو. ٻه 2000 روپيه مليا آهن خاصخيلي کي. استاد خير محمد ڀٽي ٻه انا سرن. انهن تي باقاعدي ابا ٽريڪٽر. ٽريڪٽر چيڪ پيو ڪري ٽريڪٽر ته ٽريڪٽر ۾ آئل آهي ڪونهي انجڻ خالي ڀرتو. ڌڪڙي ڪار بابا آخري ڏينهن ڌڪ ڏيڻ ثواب بلن. اهو پئي ٽيڪٽر شيدي. باپو شاهه جو ميلو هجي جتي ميلو هوندو آهي اسان پهلوانن سان انهي محبت الله انهي خوش رکي اسان ان جا تمام ٿوراتا آهيون. اهو پئي آهي ري آهي ري ٽريڪٽر اهو پئي ٽريڪٽر جيڪو ڪلر ۾ ٻنيون کيڙيندو آهي. يا الله تون خير ڪجا جي سائين رزاق ملاح ڪالهه مهل ڀنڊ ڪئي سي ته اڄ صحيح ٿي آيو آ اڄ بلڪل صحيح ٿي آيو آ. تاڙي لڳي. جي تازو تي ها نام حق اسان جو اسان ڪيڏانهن وينداسين پوري دنيا سنڌ پنجاب بلوچستان ضلعي ٺٽي جا دادلا پهلوان نالو ڪڍايو ويٺا آهن. سائين اياز شاهه کي 1500 مهمانن ڏنا باقي آئون رهيل آهيان. سائين سان گڏ مون به وڏي جفاڪشيون ڪيون. سائين ذوالفقار شاهه سرپرست آهن. بس اڙي صدام ملاح صدام هي غريب هو ويچارو هن ۾ ڪاوڙ غيرت گهڻي پر ابرو مڙس ابري غيرتي جو قدر ڪبو آهي تاڙي لڳي تاڙي لڳي. هيڏانهن پهلوان اچي غلام نبي شيدي ۽ ان جو حريف. ٻه جوڙ ڀلا آهن. هيڏانهن پهلوان سخت مقابلو آهي. پوڙهو خيرو ۽ پهلوان واه واه يوسف شيدي يوسف شيدي. انهن کي ڀليڪار چئون ٿا. واه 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 نصرالله شيدي واه. پيار چوان ٿو آئون انهن شخصيات. انعام سان نوازيو. اسان فقيرن کي ايترو. مولا سائين توهان کي. استاد محمد پهلوان سيد پهلوان حبيب الله لنڊ ۽ سدا ملا لنڊ بلوچ. واه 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 صدام واه اهو آهي صدام ملا رزاق جو ڀائٽيو ۽. مقابلا ها توکي موڪل موڪل. ابا بس ابا حبيب الله هاڻي اسان جو ڏي ڪهڙي خدا جي طرفان تنهنجي ڦٽيل تي تون ڀلي ڪپڙا پاء. وڙهي ٿو وڙهي ٿو ها ملهه جو خيال منهنجو سائين آيا شاهه مون سان وڙهائي سائين پاڻ ٿا وڙهون ها ٺيڪ رڳو اها ملهه ٿئي پاڻ ٿا وڙهون صحيح آ ها آئون وڙهان ٿو تون هزار انعام ته رک ها هليا هزار جمع ڪرا تون جمع ڪرا تاڙي لڳي هزار هتي ٿي ويو ٻيا وڏيرا ويٺا آهن اڄ ته الائي گهڻا پئسا ٿا ٿين مون تي هليا هليا. محمد عثمان بگاڙ، سائين اياز شاهه مون تي 1000 جا انعام تاڙي لڳي ۽ ٻيا به رکندا. مقابلو ٿئي ته مڙ ٿئي ڀلي جوڙي ٽي نمبر بهترين پهلوانن واجا مقابلا واجا جوڙ پهلوان خاص ڪيلي خاص ڪيلي ۽ پهلوان کيرو مل پوئين مقابلو تڪ مل پهلوان منهنجو اپيل آهي ٿورو مهرباني ڪري ويو ۽ پهلوان هٿ پئجي ويا هيرا پهلوان ببر شير پهلوان واحد ۽ کيرو وڏي مهرباني واحد ملا جو جي 500 روپيه انعام ڏني پهلوان سڪندر پري کي. هن غلام حسين ميمڻ جي وڏي مهربانيون غلام حسين ميمڻ جنھن مرشد صدقي 200 روپيه انعام ڏني اسان کي هٿ پنھنجي خاص ڪيلي مل پهلوان نيڻ شبير کيرو کيرو ۽ پهلوان خاص ڪيلي مل پوئين مقابلو سخت. پهلوان ٺٽي ضلعي واري کي چيلي ڏي به پهلوان حبيب الله ٻارڻ چيو ڪنهن ۾ غيرت هجي ته مون سان مقابلو ڪري. ٺٽي ضلعي واري مل پهلوان سان غيرت جي ڳالهه آ. ضلعي وارن تي غيرت جي ڳالهه ڪيان. واه پهلوان گلاب بلوچ واه. واه ڙي گلاب واه. واه ڙي گلاب واه. هي ڙي گلاب. واه گلاب واه. واه ڙي گلاب بلوچ واه. ٺٽي وارا ڏا ڀڙوا ڪونهي ڇو ته آخر ۾ قانون ۾ تون ڪونه ٿو وڙهي سگهين. هيرا هيرا چوي ٿو ٺٽي لاء ڀاليا ڪونهي ته محمد ڪو مل ڪهڙي ڪهڙو وڙهي پئي زور مرزا. سائين قائم علي شاهه جو 500 روپيه انعام ۽ لاکو. بابا هاڻي اهي اچي ٿا وڃن زوري. ادا ڪو شوقين اندر نه اچي مهرباني ڪري. وري به ڳالهه ساڳي ٿي وئي. واهه اهو آهي جمالي جنهن مبارڪ ملاح کي باقاعدي مٽي کڻڻ کان لاچار ڪري ڇڏيو هاڻي مزدوري ڪير ڪندو پهلوان هل واهه واهه جهڙو هيليڪاپٽر جو پنکو ڪري پيو. پهلوان شور ۽ پهلوان مڇي. آخري ڏينهن آهي پهلوان جو قدر ڪيو خير محمد جو شورو ۽ پهلوان دين محمد لاکي 1000 روپيا ڏنو آهي سائين ذوالفقار شاهه کي وڏي مهرباني لاکي صاحب جي پهلوان آصف آصف مگسي ۽ پهلوان خان محمد شورو ادا جانو ويرو بابا جاني تون ويو ٻيا ويهي رهو. هل مبارڪ واه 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 جو بيلچو لڳو آهي هن کي. پهلوان سخت مقابلو آ خانو. خان محمد شورو ۽ پهلوان ادا گلاب بلوچ جو قدر ڪيو. ها ها هي لالا رحيم جي چڙهي آيو ته مبارڪ جو پلاند ڪندو. واه واه شورا واه شورا ادا کڻو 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 ادا هٿ ڪڍ ادا پريان. هي اوهين ڀرڻ ۾ پورا آهن مڙس ٿا مرن. سسيون لڳيون آهن اوچتو. پهلوان ڪيڏانهن ويا؟ واه واه شورا واه. واه شورا واه. هل واه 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 خان محمد شورا واه. پهلوان کي کٽڻ پهلوان مل. اتي امداد جي لاء پهلوان واه خان محمد شورا واه شوري جو قدر ڪيو ايمانداري هل شوري مڙس کي صفا خون ڪري ويندو آهي واه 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 هل مگسي بي هوش آهي ۽ واه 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 شورا واه شوري لالا رحيم جون جيڪي باهيون آهن سي هن آصف مگسي مان ڪڍيون آهن واه واه. اڄ وري شوري. مل ڪونه ٿو وڙهي انائونسر پهلوان عنايت جو قدر ڪيو آ. ادا هي زور ئي پيا وڙهن هاڻي ڇا ڪيون. واه واه پهلوان ماريو ماريو نبالا. هل قابو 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 سائين هڻ سائين هڻ سائين وري وري باهه کي ڳولي پيو هوشيار قابو ڪر قابو ڪر هل ها ائين ڪيو. جو ڪرائي عنايت خاصخيلي لالا رحيم پٺاڻ واحد کيرو هل واه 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 هڻ واه واه ائين هڪ ٻئي کي ڌڪ ڏيو ته الٽيون وڃي ڪن ملاکڙي کان ٻاهر پهلوان. سائين ني پاڻ ٻڌايو سائين گهڻو بل آهي لالا رحيم 1000 روپيا بل آهي سائين تي 1000 روپيا بل آهي مل. لالو ۽ کيرو ان جو بل اڃا وڌڻ کپي ايترن مهمانن جي هوندي. باقي کيرا هن ڪالهه سهڻي کي ٻوڙيو آ. پاڻ ضلعي جا حاڪمن جا ڀائر آهيون پاڻ ۾ ڪيڏا به ڌڪ ڏيون پر هوشيار ٿي اڄ لالي کي ٻوڙي ڏيکار. هوشيار ٿي کيرا. هوشيار ٿي کيرا انهيء ڳوٺ انهيء ڇڏي ڏيار. هي ته صحيح آ بس هاڻي هتي يار نه وڃڻ گهرجي. ڀلو مقابلو. هر هڪ هوشيار ٿي کيرا کيرو ۽ لالو قسم خدا جو اهو اٿئي جانٺا اهو اٿئي زور اڙي کيرا اڙي لالا اهو اٿئي پهرين جوڙ جي پهلوان جي جوڙي اهو اٿئي زور اهو اٿئي پهلوان مٿئي مٿي آپريشن آيل مهمان جا منهنجي اپيل ٿو نه ڪري جو بل کي وڌايو. بل تي لڳايو هوشيار به کير آيا الله ته کير ئي پيار جو کير آئون پريشان ٿي ويو مون کير هيو هوشيار به کير آ هوشيار به کير آ هوشيار به قسم خدا جو ههڙي مل تي انعام ڪونه ڏيندا تاڙي لڳي کير جي واهه ته ملاڳ مون تي 1000 رپيا. ملن هن جو حق آهي پهلوان سائين اياز علي شاهه ۽ پهلوان حبيب الله ٻارڻ ۽ پهلوان صدام شيدي ۽ پهلوان رزاق ملاح غلام نبي شيدي بشير مشير چاچڙ سخت مقابلا آهن. صدام اگر ماري ويو شيدي ملاح کي ته صدام ملاح لاء 500 روپيا مشير ۽ پهلوان غلام نبي تي ها سائين سائين اياز علي شاهه لالا. نولي رو نرڙا مل نڪرن. نوليو نوليو پهلوان حبيب الله ٻارڙي جا پهلوان سيد اياز شاهه مل تي پهلوان. واه ڙي کيرا واه واه ڙي کيرا واه جنهن يوسف شيدي کي ڌوئي ڇڏيو هن شيدي شيدي ۽ نوليو نوليو جاٺا نه قد ۾ ته بلا تو ئي شيدي وڙهي پئس. شيدي ڀڄي پيو دادلو. واه ڙي شيدي واه ميو ۽ دادلو ماريو دادلي شيدي کي. ها پي هاڻي. هاڻي سيد واه. ادا هن انعام ۾ کير جو قدر ڪرو تو تي ڀار ڪا کٽي تو هڪڙي توکي ابا انعام ۾ کير جو قدر. پنجابي پنجابي شيري انعام ڏيو يا ڇا کي هيرا سوائي جي کير جو قدر ڪري کير جو انعام ڏيو پهلوان پنجابي شيدي واه شيدي واه. هيڏا ڀلي وڏي مهرباني چيئرمن سلطان سنگ ڇنگار هيڏا رئيس سڪندر خان لاشاري صاحب جن جي وڏي مهرباني پهلوان هٿ پئجي ويا واه پهلوان واه جان محمد لنڊو پهلوان کيرو جمالي مقابلو ڪندا واحد ملاح جو 500 روپيه انعام. پيرو خليفي 500 روپيه انعام 1000 روپيه انعام پهلوان کيري جمالي تي پهلوان جان محمد لنڊي هوشياري اياز شاهه کي انعام ڏيو سيد جو قدر ڪريو پهلوان شيدي شيدي ۽ پهلوان پنجابي. رئيس سڪندر خان لاشاري صاحب جي وڏي مهرباني جو ملاکڙي تي توهان هوشياري پير سائين اشرف شاهه. پير سائين اشرف شاهه بادشاهه ملاکڙي موجود آ هوشياري واه شيدي واه واڙي شيدي واه واه شيدي واه شيدي جو جاٽو هڻيس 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 هڙ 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 شيدي واه شيدي بس بس لالا رحيم کي انعام ڏيو واه. هتان خليفي کي انعام وٺ. هن پهلوان 500 روپيا انعام وو مل وو مل وو سائين رئيس آيا شيشا هن پهلوان آدم لاکي انعام ڏيو ڪري پرديسي پهلوان وٽارين جو هن کي مل ئي ڪونه هيو آدم لاکي انعام ڏيو واه پهلوان شيدي واه واه ملا واه 500 روپيا انعام رئيس سڪندر خان لاشاري هاڻي هاڻي ڇڏي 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 ڇڏيس ڇڏ ڇڏ بس بس. ۽ عبدالغفور مرغڻي جي مهرباني. صدام شيدي پهلوان مقابلو ڪندو صدام والا هٿ. وڏي مهرباني ڀاء علي اڪبر ملاح صاحب جي سائين قائم علي شاهه صاحب جي مهرباني جن جا انعامن ملهه پهلوانن تي ۽ اسان ٿورائتا آهيون آيل سڀني مهمانن کي ڀليڪار ٿا چئون محترم جناب رئيس سڪندر لاشاري جيڪي ضلع ڪائونسل جا ميمبر آهن ۽ رئيس خليفي جا بل ۽ 500 روپيا گلاب بلوچ تي لنڊ ۽ جمالي واه واه لنڊ واه. کيري جو کيري کي انعام ڏيو لالي رحيم کي سائين اياز علي شاهه کي سلطان لاشاري جو بل ۽ گلاب بلوچ 500 روپيا پهلوان سهڻو سهڻو هاڻي صدام ۽ صدام ملاح مقابلو ڪندا ٻئي صدام رشيدي جو ملاح پهلوان سهڻو ادا لنڊ جو قدر ڪيو واه واه قابو پهلوان جانو لنڊ کي انعام ڏيو. پهلوان سخت مقابلو آهي. مقابلو جاري آهي پهلوان شورو ۽ پهلوان آصف منگسي واه واه قابو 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 پهلوان شورو پهلوان منگسي منگسي ۽ شورو منگسي ۽ شورو خاموش واه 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 شورا واه واه خان محمد شورا واه اها شورو. مهرباني جي هزار ڏنو سائين ذوالفقار شاهه کي ڀاء دين محمد. مانا نواب شاهه جو هن اک جو آپريشن ڪرايو آهي پهلوان واه واه علي اڪبر ملاح سائين قائم علي شاهه وٽ ويندو عنايت خاصخيلي سخت مقابلو آهي. واه واه سيد واه هي سائين اياز. وڏيري غلام نبي جون وڏيون وڏيون مهربانيون جو اهو جيڪو مونکي سڏ ڪري انعام ڏئي رهيو آهي حضرت خير شاهه رحمت الله عليه جون وڏيون مهربانيون. اڪيلي اڪيلي دعوت کائي آئين غلام نبي. دوستو ويهي رهو اڄ فائنل آ ته. تون ٻئي ڏانهن وڃي سگهين ٿي. مل به ويهي رهن ابا مل جيڪا بيٺا آهن ويهي رهو اتي ۽ ماڻهو به ويهي رهو اڄ فائنل. پنهنجي مهمان ويٺا آهن سائين ويٺو آهي فائنل ڪرائينداسين. مهرباني ڀاء واحد ملاح جي جنهن مونکي سڏ ڪري انعام ڏنو وڏي مهرباني قرب. عوام کي ڏوهه ڪونهي اسان شاباس ٿا ڏيون ڀليڪار ٿا چئون پهلوان جان محمد سڄي عوام کي شابس آهي مهرباني. چارئي ڏينهن پيرن تي بيهي ملاکڙو ڏٺو. ٽيئي جوڙا وارو ڪير به مڃي. سائين مهرباني. ۽ مڪلي ٽي وي جو چهرو منهنجو آ. بلند وڃن ٿا اهو مهرباني ڪري بلند نڪري وڃن باقي ٻيا ڪپڙا پائين ڀلا پهلوان هاڻي چچا واحد ملاح جي مهرباني عبد الواحد ملاح جا 500 روپيا پهلوان اتان خير مان ڀٽي کي سائين قائم علي شاهه هن پوئين سائين اياز علي شاهه ۽ پهلوان واحد ملاح 1000 ويلا مان اياز علي شاهه تي. سائين مهرباني مهرباني سائين مهرباني سائين سائين مهرباني غلام نبي سولنگي صاحب جي مهرباني غلام نبي سولنگي مهرباني. او غلام نبي. وٺي ئي مري ٿو هاڻي پيٽ ٿو ڦاٽي هن جو. پهلوان گلاب بلوچ ۽ پهلوان پنجابي عرفان عرفان پنجابي ۽ پهلوان سخت مقابلو آهي گلاب بلوچ ڪراچي ۽ پنجابي رحيم يار خان سخت مقابلو آهي ٻنهي کي سلواريون هڪڙي ڪلر جون آهن سخت مقابلو آهي پهلوان پنجابي بلوچ بلوچ ماريو بل کڻي. جن جن انعام ڏنو وڏيون مهربانيون انهن جون. جن انعام ڏنو آهي مير حسن سولنگي کي اهو شڪريو ادا ڪري ٿو Mir Hassan Solangi Malakhra T V YouTube تي ضرور ڏسجو روزانه رات جو ستين بجي وڏي مهرباني مير حسن سولنگي ملاکڙا ٽي وي پهلوان. پهلوان سيد اياز علي شاهه ۽ پهلوان حبيب الله ٻارڻ سخت مقابلو آهي بلوچ ۽ ادا عنايت آهي عنايت سخت مقابلو آهي واه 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 اهو آهي پنجابي پهلوان سخت مقابلو آهي.